बस बस वो की हो गया जा सके जा सके बोरा हाँ أخيري في بورا تيغ ما شو بسر لا لحظ ولي لتا كاي من جوركا داغا غا لحظ لتا ستاب شي سي دا سكي باغي بان لغا داغا لحظ ستاب شي دا دير خشاك جوري جي ستاب لن بيسي دا سكي ودا لك را تري جي آه رورا أكشن